আলাইকুম। আমি গজল গাবো, তার নাম ইয়াহি ইয়া মোহাম্মদ। বিসমিল্লাহির রহমানির রহিম। ইয়া মান সাল্লাইতা বিকুল্লিল আমবিয়া ইয়া মান ফি কলবিকা রাহমাতুল লিন্নাস ইয়া মান আল্লাফতা কুলুবাল বিল ইসলাম يا حبيبي يا شافعي يا رسول الله بأمي وأبي فكيفك سيدي صلاة وسلام عليك يا نبي حبيبي يا محمد فديت بسلام يا محمد حبيبي يا محمد يا رحمة للعالمين يا محمد يا من صليت آيات بالإيمان يا من في خالق الله يحتاج يا من صليت آيات بالإيمان قرآن يا حبيبي يا شفيعي يا رسول الله بأمي وأبي فغيرك سيدي صلاة وسلام عليك يا نبي حبيبي يا محمد فتيت بالسلام يا محمد حبيبي يا محمد يا رحمة للعالمين يا محمد صلى الله على خاتم الأنبياء محمد رحمة للعالمين رحمة للعالمين محمد رحمة للعالمين رحمة للعالمين محمد رحمة للعالمين رحمة للعالمين ومن صليت بكل الأنبياء يا من في خالق رحمة للناس يا من ألفت قلوب بالإسلام يا حبيبي يا شفيعي يا رسول الله بأمي وأبي فكيف سيدي صلاة وسلام عليك يا نبي حبيبي يا محمد يا عيسى بالسلام يا محمد حبيبي يا محمد يا رحمة للعالمين يا محمد صلى الله على خاتم الأنبياء السلام عليكم ধন্যবাদ এত সুন্দর গান পরিবেশন করার জন্য। কি খাইবে?